قادر خدا کی ذات ہے قدرت حسین ہے، قادر خدا کی ذات ہے قدرت حسین ہے، ساری حقیقتوں کی حقیقت حسین ہے، بولو نا بھائی، ساری حقیقتوں کی حقیقت حسین ہے، ساری حقیقتوں کی حقیقت حسین ہے، سجدے کو طول دے کے بتایا رسول نے لوگوں میری نماز سے افضل حسین ہے، سبحان اللہ، تسا جیو بابا، تسا سلامت رہو، بھائی زاہد، بھائی جان، میرے واجب الاحترام بزرگ، بھائی جی، ایز ذاکر، ایز نوکر، ایز شاعر، یہ ہاتھ جوڑ کے تانوں اپیل کرے نا، جڈن کوئی ذاکر، جڈن کوئی مومن تانوں آکھے نا نعرہ حیدری تے کوشش کیتی کرو، ہاتھ بلند کر کے آگے کرو یا علی، بابا جی جڑا ہاتھ چین دے ہو، جڑا تسا ہاتھ چین دے ہو، بہت بڑا فائدہ ہے، تہاڈا اپنا فائدہ ہے، بولو نا بابا، تہاڈا اپنا فائدہ، تین گلاں، پہلی گل ہک تا ہاتھ سلامت رہندا ہے، یار بولو نا بابا، ہک تا ہاتھ سلامت رہندا ہے، تے دوسری گل خون والا منظر یاد آندا ہے، تسا جیو بھائی تسا سلامت رہو، خون والا منظر یاد آندا ہے، تے تیسری گل ہن ویکھنا میرے والے پاسے، تیسری گل نادر نائی بات نرالی سی بتائے، نادر نائی بات نرالی سی بتائے، نادر نئی بات نرالی سی بتائے، گرتے ہیں مرد ڈر کے معالج نہیں گرتا، گرتے ہیں مرد ڈر کے معالج نہیں گرتا، ہاں جو ہاتھ علی پاک کے نعرے میں اٹھتا تا زندگی اس ہاتھ پہ فالج نہیں گرتا، ہاتھ جو حیدری، سبحان اللہ، آؤ بھائی سبحان اللہ، تو سجیو بابا، جو ہاتھ علی پاک کے نعرے میں ہے اٹھتا تا زندگی اس ہاتھ پہ فالج نہیں گرتا، قبلہ ہے اجازت پڑھا قصیدہ، میں بسم اللہ کراں، سونا سن دے بیٹھے ہو، ایو حق جڑا حق ادا کریں دے بیٹھے ہو، بابا جی بندہ ہک بول پوسی تاں راضی، تہاڈا مہمان آ، بندے پانچ بول پوسن تاں راضی، دہ بول پوسن تاں راضی، جے کوئی نہ بولے سی تاں ہی راضی، بولیندا ہوئے جڑا چودہ نو منظور ہوندا ہے، جی بسم اللہ، تے میرے مولا دے ذکر جاندا ہی ہوئے جڑا ہوندا ہی چودہ نو منظور ہے، پڑھا قصیدہ بابا، اچھی سلوات پڑھو سارے مل کے، اچھی ہے تو ایک جھکی چپڑ ہے، ان پہ ہے میرے سلام جن کا ہے علی امام، ان پہ ہے میرے سلام جن کا ہے علی امام، ان پہ ہے میرے سلام جن کا ہے علی امام، ان پہ ہے میرے سلام جن کا ہے علی امام، ان پہ ہے میرے سلام جن کا ہے علی امام، ان پہ ہے میرے سلام جن کا ہے علی امام، ان پہ ہے میرے سلام جن کا ہے علی امام، ان پہ ہے میرے سلام جن کا ہے علی امام، ان پہ ہے میرے سلام پاگل کی ہے علی امام، ان پہ ہے میرے سلام جن کا ہے علی امام، ان پہ ہے میرے سلام جن کا ہے علی امام، ان پہ ہے میرے سلام جن کا ہے علی امام، ان پہ ہے میرے سلام جن کا ہے علی امام، ان پہ ہے میرے سلام جن کا ہے علی امام، کمبر نبی بے فیضہ سے کروز یہ کہا، کمبر نبی بے فیضہ سے کروز یہ کہا، کیا جانتی ہے تو کہ میرا مرتبہ ہے کیا، نہیں بابا نہیں بابا، اندر اندر دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری،
ਉੱਚਾ ਜੇ ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਵਲ ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਚੌਥਾ ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਪੰਜਵਾਂ ਨਾਰਾ ਦੋਵੇਂ ਹੱਥ ਬੁਰਨ ਕਰਕੇ ਹੈਦਰੀ, ਉਨ ਪੇ ਹੈ ਮੇਰੇ ਸਲਾਮ ਜਿਨ ਕਹੇ ਅਲੀ ਇਮਾਮ, ਉਨ ਪੇ ਹੈ ਮੇਰੇ ਸਲਾਮ ਜਿਨ ਕਹੇ ਅਲੀ ਇਮਾਮ, ਉਨ ਪੇ ਹੈ ਮੇਰੇ ਸਲਾਮ ਜਿਨ ਕਹੇ ਅਲੀ ਇਮਾਮ, ਉਨ ਪੇ ਹੈ ਮੇਰੇ ਸਲਾਮ ਜਿਨ ਕਹੇ ਅਲੀ ਇਮਾਮ, ਕੰਬਰ ਨਬੀ ਮੇ ਫੈਜ਼ਾ ਤੇ ਕਰਾ ਜੀਏ ਕਹਾ, ਕੰਬਰ ਨਬੀ ਮੇ ਫੈਜ਼ਾ ਤੇ ਕਰਾ ਜੀਏ ਕਹਾ, ਕਾ ਜਾਣਦੀ ਹੈ ਤੂੰ ਕੇ ਮੇਰਾ ਮਰਤਬਾ ਹੈ ਕਾ, ਉੱਚਾ ਜਨਾ ਰਹੇ ਦਰੀ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਜਨਾਬ ਕੰਬਰ ਆਦਨ ਮੇਰੀ ਸ਼ਾਨ ਜ਼ਿਆਦਾ, ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਦਨ ਮੇਰੀ ਸ਼ਾਨ ਜ਼ਿਆਦਾ, ਜਨਾਬੇ ਫਿਜ਼ਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਂਦੀ ਭਾਈ ਕੰਬਰ ਤੂੰ ਜੋ ਆਦੇ ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਯਾਦ ਹੈ, ਮੇਰਾ ਮਕਾਮ ਯਾਦ ਹੈ, ਜ਼ਰਾ ਆਪਣੀ ਇੱਜ਼ਤ ਬਿਆਨ ਕਰ, ਆਪਣਾ ਮਕਾਮ ਬਿਆਨ ਕਰ, ਆਪਣੀ ਫਜ਼ੀਲਤ ਬਿਆਨ ਕਰ, ਉਹ ਮੈਨੂੰ ਮਿੰਬਰ ਹੈਦਰ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਉਸ ਵੇਲੇ ਜਨਾਬੇ ਕੰਬਰ ਜਨਾਬੇ ਫਿਜ਼ਾ ਦੇ ਪਾਸ ਦੇਖ ਕੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਦੇ ਕਿਵੇਂ ਬਈ, ਮੈਂ ਗੁਲਸ਼ਨ ਏ ਵਫਾ ਕਾ ਮਹਿਕਤਾ ਗੁਲਾਬ ਹੈ, ਜਿਸ ਮੈਂ ਨਹੀਂ ਹੈ ਦਾਗ ਮੈਂ ਵੋ ਮਹਤਾਬ ਹੈ, ਸਲਾਮਤ ਰਹੋ ਬਈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਸਲਾਮਤ ਰਹੋ, ਉੱਚਾ ਜੀ ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਵਲ ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਉਸ ਵੇਲੇ ਜਨਾਬ ਕੰਬਰ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਦੇ ਬਸ ਦੇ ਕੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਦਿਨ ਕਿਵੇਂ ਬਈ, ਮੈਂ ਗੁਲਸ਼ਨ ਏ ਵਫਾ ਕਾ ਮਹਿਕਤਾ ਗੁਲਾਬ ਹੈ, ਜਿਸ ਮੈਂ ਨਹੀਂ ਹੈ ਦਾਗ ਮੈਂ ਵੋ ਮਹਤਾਬ ਹੈ, ਮੈਂ ਗੁਲਸ਼ਨ ਏ ਵਫਾ ਕਾ ਮਹਿਕਤਾ ਗੁਲਾਬ ਹੈ, ਜਿਸ ਮੈਂ ਨਹੀਂ ਹੈ ਦਾਗ ਮੈਂ ਵੋ ਮਹਤਾਬ ਹੈ, ਹੈਦਰ ਕੀ ਨੌਕਰੀ ਕੇ ਸਬਬ ਕਾਮਯਾਬ ਹੈ, ਮੈਂ ਚਲਤੀ ਫਿਰਤੀ ਇਸ਼ਕ ਅਲੀ ਕੀ ਕਿਤਾਬ ਹੈ, ਹੈਦਰ ਕੇ ਨੌਕਰੀ ਕੇ ਸਬਬ ਕਾਮਯਾਬ ਹੈ, ਮੈਂ ਚਲਤੀ ਫਿਰਤੀ ਇਸ਼ਕ ਅਲੀ ਕੀ ਕਿਤਾਬ ਹੈ, ਜਿਸ ਦਮ ਅਲੀ ਕੇ ਕਦਮ ਪਿਆ ਤੇ ਮੇਰੇ ਹਾਥ, ਜਿਸ ਦਮ ਅਲੀ ਕੇ ਕਦਮ ਪਿਆ ਤੇ ਮੇਰੇ ਹਾਥ, ਮਹਿਸੂਸ ਮੁਝ ਕੋ ਹੋਤੀ ਹੈ ਮੁੱਠੀ ਮੇ ਕਾਇਨਾਤ, ਜੀਓ ਬਈ ਸਲਾਮਤ ਰਹੋ, ਇਹ ਜੰਨਤ ਨਹੀਂ ਵੜ ਗਈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਹਾਸਲ ਨਜ਼ਮ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਦਾ ਦਿਲ ਸ਼ੇਰ, ਭਾਈ ਸਾਹਿਬ ਇਹ ਸ਼ੇਰ ਨਹੀਂ, ਇਹ ਸ਼ੇਰ ਨਹੀਂ, ਇਹ ਬੱਬਰ ਸ਼ੇਰ, ਇਹ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਕਰਨ ਦਾ ਪਿਆ, ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਦਿਨ ਭਾਈ ਕੰਬਰ ਮੈਂ ਮਨੇਂਦੀ ਹਾਂ, ਤੇਰਾ ਇਤਨਾ ਨਸੀਬ ਹੈ, ਤੇਰਾ ਇਤਨਾ ਰੁਤਬਾ ਹੈ, ਤੇਰਾ ਇਤਨਾ ਮਕਾਮ ਹੈ, ਲੇਕਿਨ ਮੇਡੋ ਤਾਂ ਦੇਖ ਮੈਂ ਕਿਆ ਹਾਂ, ਫਿਜ਼ਾ ਨੇ ਦਾਜ ਦੇਖ ਕਹਾ ਮੇਰੇ ਬਾਤ ਹੈ, ਕੈਸੇ ਹਸੀ ਮਿਲੇ ਹੈ ਮੁਝੇ ਕਾਇਨਾਤ ਹੈ, ਫਿਜ਼ਾ ਨੇ ਦਾਜ ਦੇਖ ਕਹਾ ਮੇਰੇ ਬਾਤ ਹੈ, ਕੈਸੇ ਮੈਂ ਰਿਜ਼ਲਟ ਪਿਆ ਦੇਣਾ ਮੁਝੇ ਕਾਇਨਾਤ ਹੈ, ਵੋ ਤੇਰੇ ਮੌਜਜ਼ੇ ਤੇ ਮੇਰੇ ਮੌਜਜ਼ਾਤ ਹੈ, ਪਹੁੰਚੇ ਹੈ ਜਿਸ ਮਕਾਮ ਪੇ ਫਿਜ਼ਾ ਕੇ ਹੱਥ ਹੈ, ਤੇਰੇ ਮੌਜਜ਼ੇ ਤੇ ਮੇਰੇ ਮੌਜਜ਼ਾਤ ਹੈ, ਪਹੁੰਚੇ ਹੈ ਜਿਸ ਮਕਾਮ ਪੇ ਫਿਜ਼ਾ ਕੇ ਹੱਥ ਹੈ, ਮੈਨੇ ਹਸਨ ਹੁਸੈਨ ਕੋਈ ਨਸੇ ਉਠਾਇਆ ਹੈ, ਮੈਨੇ ਹਸਨ ਹੁਸੈਨ ਕੋਈ ਨਸੇ ਉਠਾਇਆ ਹੈ, ਜ਼ੈਨਬ ਕੋ ਮੇਰੇ ਹੱਥੋਂ ਨੇ ਚਲਨਾ ਸਿਖਾਇਆ ਹੈ, ਬਜ਼ੁਰਗ ਵਾਲੇ ਬੈਠੇ ਵਾਲਾ ਪੜ, ਅੱਛਾ ਜਿਨ੍ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਮੂਡ ਹੈ ਵੱਲ ਨਾ ਪੜੋ, ਹੱਥ ਚਾਹੋ ਉਹ ਹੱਥ ਚਾਤੀ ਬੈਠੇ, ਉੱਚਾ ਜਿਹਾ ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਵਲ ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਦੇਖ ਕੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਦਿਨ ਕਿਵੇਂ ਬਈ, ਫਿਜ਼ਾ ਨੇ ਦਾਜ ਦੇਖ ਕਹਾ ਮੇਰੇ ਬਾਤ ਹੈ, ਕੈਸੇ ਹਸੀ ਮਿਲੇ ਹੈ ਮੁਝੇ ਕਾਇਨਾਤ ਹੈ, ਵੋ ਤੇਰੇ ਮੌਜਜ਼ੇ ਤੇ ਮੇਰੇ ਮੌਜਜ਼ਾਤ ਹੈ, ਪਹੁੰਚੇ ਹੈ
جس مقام پہ فیضا کے ہاتھ دے وہ تیرے معجزے تے میرے معجزات سے پہنچے ہیں جس مقام پہ فیضا کے ہاتھ دے میں نے حسن حسین کو ان سے اٹھایا ہے میں نے حسن حسین کو ان سے اٹھایا ہے زینب کو میرے ہاتھوں نے چلنا سکھایا ہے میں بسم اللہ کرا جی ضرور گل سنو نوکر میں زور تا وڈا لائے زور لائے نا بھائی زید حج والی گل زور لائے نا ترائے بندے جن تک ہلے بھی نہیں بندے میں دے دا کھڑا اچھا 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 میں بسم اللہ کرا شار دونا دے نارے جنہ دے دل علی وسد ہے کل دا کل ایمان علی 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 نعت کے قرآن علی تسا جیو بھائی تسا جیو بھائی اچا جی نارا ہے دری ول نارا ہے دری تریجا نارا ہے دری چوتھا نارا ہے دری پنجواں نارا دوئے ہاتھ بلا نگار کے ہے دری کل دا کل ایمان لے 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 نعت کے قرآن لے کل دا کل ایمان لے نعت کے قرآن لے کل دا کل ایمان لے نعت کے قرآن لے خود نبی فرما گیا خود نبی فرما گیا ہے ولی دا سلطان علی کل دا کل اچا جی نارا ہے دری جیو بھائی جیو میں بسم اللہ کرا ہر مجلے سے ریکویسٹ کریں درانا جو پیر ایسے بڑا جڑے سید ہوئے مخدوم ہوئے پاک ہوئے صاف ہوئے پیر ایسے نہ بڑا میں جو بروز معاشر تو پیر دے پیچھے ہوئے پیر دے کو بولے دا ہاں ہاں سید ہوئے مخدوم ہوئے ہن ویکھنا میرے والے پاسے سید ہوئے مخدوم ہوئے پاک ہوئے صاف ہوئے پیر سے بڑا جن رب وکار دا سلام ہوئے جڑا اپنی ماں دا امام ہوئے تسا جیو بھائی تسا جیو بھائی جیو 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 اچا جی نارا ہے دری میں بسم اللہ کراں کہ بھائی پیر سے بڑا جن رب وکار دا سلام وے جڑا اپنی ماں دا امام وے جن رب وکار دا سلام وے جڑا اپنی ماں دا امام وے جن رب وکار دا سلام وے جڑا اپنی ماں دا امام وے جبریل ورگا غلام وے جن ہاتھ ملا دا جام وے جبریل ورگا غلام وے جن ہاتھ ملا دا جام وے جبریل ورگا غلام وے جن ہاتھ ملا دا جام وے جبریل ورگا غلام وے جن ہاتھ ملا دا جام وے واجب ملا دا قرآن علی واجب ملا دا قرآن علی مومن دی اصلی ادان علی کل دا کل
ਮੈਂ ਆਪਣੀ ਮਾਂ ਤੂੰ ਦੁਆ ਕਰੇ ਨਾ ਵਾਹ ਵਾਹ ਤੇ ਪੀਣਾ ਕਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬੈ ਕੇ ਤੇ ਲੈ ਕੇ ਮੌਲਾ ਕੀ ਬਾਤ ਹੈ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਬਾਈ ਜੀ ਇਹ ਮਿੰਬਰ ਹੈਦਰ ਮਿੰਬਰ ਹੁਸੈਨ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇੱਥੇ ਝੂਠ ਬੋਲੇ ਨਾ ਆਉਂਦਾ ਲਾਂਤੀ ਤੇ ਜਿਹੜਾ ਲਾਂਤੀ ਤੇ ਲਾਣਾ ਤਾਂ ਨਾ ਪਾਵੇ ਉਸ ਤੋਂ ਵੱਡਾ ਲਾਂਤੀ ਉਹ ਬੰਦਾ ਇਵੇਂ ਹੈ ਨਾ ਬਾਬਾ ਮੈਂ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਇਸ ਕਸੀਦੇ ਤੇ ਪਿਛਲੇ ਸਾਲ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਤੁਹਾਡੇ ਇਸ ਨੌਕਰ ਨੂੰ ਗੋਲਡ ਮੈਡਲ ਹਾਸਿਲ ਹੋਏ ਬਹੁਤ ਬੜੇ ਇਨਾਮ ਹਾਸਿਲ ਹੋਏ ਪਿਛਲੇ ਚੁੱਪ ਹੋ ਗਏ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇਨਾਮ ਨਹੀਂ ਮੰਗਦਾ ਤੁਹਾਡਾ ਇਨਾਮ ਹੀ ਹੈ ਮੇਰੀ ਹੌਸਲਾ ਅਫਜ਼ਾਈ ਕਰੇ ਮੇਰੇ ਹੱਕ ਦੀ ਦੁਆ ਕਰੇ ਬਾਬਾ ਜੀ ਲੰਬੇ ਲੰਬੇ ਵਾਲਾਂ ਵਾਲੇ ਕਵਾਲ ਹਨ ਲੰਬੇ ਲੰਬੇ ਵਾਲਾਂ ਵਾਲੇ ਕਵਾਲ ਤਾਜ ਸਾਬਰੀ ਬਰਾਦਰਾ ਸਾਬਰੀ ਉਹਨਾਂ ਇੱਕ ਕਵਾਲੀ ਪੜੀ ਆਈ ਤਾਜਦਾਰੇ ਹਰਮ ਪੜੀਆਂ ਨੇ ਨਾ ਜੇ ਤੁਹਾਡੀ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੁਹਾਨੂੰ ਮੌਲਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਆਮਦ ਨਾ ਸੁਣਾਵਾਂ ਇੱਕੀ ਸਾਨੀ ਤੇ ਮੈਨੂੰ ਮੈਡਲ ਮਿਲਦਾ ਉਹ ਸਾਨੀ ਸੁਣੇ ਨਾ ਉੱਚੀ ਸਲਵਾਰ ਥੋੜਾ ਸਾਰਾ ਫੈਲ ਕੇ ਬਾਬਾ ਉੱਚੀ ਸਲਵਾਰ ਬੜੋ ਉੱਚੀ ਉੱਚੀ ਹੋ ਲਾਇਲਾ ਕਾ ਧਰਮ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਹੈਦਰੀ ਲਾ ਇਲਾਕਾ ਧਰਮ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਵੀ ਆਦਾ ਬਾਬਾ ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਪੜੋ ਗੱਲ ਸੁਣੋ ਬਾਈ ਜ਼ੈਦ
کافی سفر کر کے آیا، انہاں دا مہمان ہاں، انہاں نال ایک چھوٹا جا سودا کرنا، کراں جا سودا، سودا اس انداز دا جتنی اونچی زلوات پڑھ سو اتنا اونچا قصیدہ پڑھ سو، سودے تو ثابت تین دے کھلڑ مگسیاں والے سودے تے تو صحیح پکے ہی ہوئے۔ میں بسم اللہ کر پڑھیں گا سیدھا بابا، او جنت ویسی، ہن جا جا جنت وجنا بابا، جنت ویسی جیڑا بندہ مار دینا بسم اللہ، بھائی محسن راضی رام ہے، بزرگاں لا قصیدہ پڑھدا پیاں، بڈڑا قصیدہ جوان تھی کے پڑھدا، پڑھا چا بابا، میں بسم اللہ کراں، جنت ویسی جیڑا بندہ مار دینا را ہے در دا، جنت ویسی جیڑا بندہ مار دینا را ہے در دا، جنت ویسی جیڑا بندہ مار دینا را ہے در دا، جنت ویسی جیڑا بندہ مار دینا را ہے در دا، جنت ویسی جیڑا بندہ مار دینا را ہے در دا، جنت ویسی جیڑا بندہ مار دینا را کرا یالی علی سانی پڑھیے تے نہ ملے بیا وی جنا جنا موڈ ہوے میں جلدی جلدی مصرا پڑھدا بار بار ادا پیا نارا ہے دردا نارا ہے دردا دساونا چانا اس نارا ہے درد کم کیڑا دکھائے موج دے کیا کہے آدیاں پڑھ قرآن سناوے رب دے گھر دے شان وداوے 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 آدم کو ہوا ملواوے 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 حضرت ابراہیم دی اگنو ٹھار دینا را ہے در دا حضرت ابراہیم دی اگنو ٹھار دینا را ہے در دا کہ منکر کو بچ جہاز دے سار دینا را جتھا رشتہ دار قریبی ہوئے نا وہ یتھا لگ دے زور سوایا میدا اکبر مویا میرے مد جائیے وہ میں کو کہنا ہی اللہ مانو میری سین نہ بھی مکار جائے میرا اکبر مویا میرے مد جائیے وہ میں کو کہہ نہیں آ اللہ مان اللہ مان پرچایا
ਉਹ ਗੱਲ ਦੂਏ ਰਵਲੇ ਨਾ ਵਾ ਮੈਂ ਸ਼ਹੀਦ ਥਿਆ ਗਾਲੋ ਦਿਲ ਘਬਰਾਇਆ ਸੈਯਦਾ ਦੇ ਪਾਏ ਹਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਸਜਾਇਆ ਦਿਨ ਮੇਰਾ ਵਾਰਿਸ ਕੋਈ ਹੱਥ ਮਾਰ ਚਾਚੇ ਗਾਜੀ ਦੀ ਲਾਸ਼ ਪਈ ਰਾਜ ਰੁਣੀਏ ਚਾਚੇ ਗਾਜੀ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਬਸ ਦੇ ਗਿਆ ਜੀ ਹੋਇਆ ਨੀਂਦਰ ਗਈ ਉਜੜ ਗਿਆ ਤੇਰੇ ਬੇਣੀ ਦੇ ਹੱਥ ਉਲਟੇ ਸ਼ਿਵੇ ਹੁਣ ਰੁਨੇ ਹੋ ਬੰਦੇ ਨੂੰ ਹੁਣ ਤੇ ਰੋਵਣਿਆ ਵੈਣ ਕਰੇ ਨਾ ਜਿੱਥਾ ਮੁਸਾਫਰ ਸ਼ਾਮ ਦੀ ਮੁਹਰ ਲੱਗੀ ਹੋਈ ਏ ਰਾਜ ਰੁਣੀਆ ਮਸੂਮਾ ਚਾਚਾ ਗਾਜੀ ਦੀ ਲਾਜ ਬਸ ਦੇ ਕੇ ਖੜੀ ਆ ਜੀ ਚਾਚਾ ਗਾਜੀ ਵੈਦੇ ਪਈਆ ਵੈਦੇ ਪਈਆ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਬਲੜਾ ਚਾਚਾ ਗਾਜੀ ਹੱਥ ਮਾਰ ਵੈਦੇ ਪਈਆ ਵੈਦੇ ਪਈਆ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਬਲੜਾ ਚਾਚਾ ਗਾਜੀ ਵੈਦੇ ਪਈਆ ਰਾਜ ਰੁਣੀਏ ਚਾਚਾ ਗਾਜੀ ਦੀ ਲਾਜ ਬਸ ਦੇ ਕੇ ਚਾਚਾ ਰਤ ਨਹੀਂ ਰੁਕਦੇ ਚਾਚਾ ਮੇਰੇ ਦੁਰਲਾ